بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع قربانی ءِ دو مسئلہ ءِ بابت ءَ انت۔ اولی مسئلہ ہمشی کہ آیا جائز انت کہ یک انسانے وتی قربانی ءَ چہ عید ءِ نماز ءَ چہ پیسرتر ذبح بکن ولا انہ؟ اور دومی مسئلہ ہمشی کہ قربانی ءِ وقت کدی شروع بیت و کدی خلاص بیت، معنی کہ قربانی کجام روچا شروع بیت، پدا کجام روچا ہلاس بیت۔ ما مرچی ان شاء اللہ العزیز ہمے دوئیں مسئلہانی متعلقہ ہبر کنیں۔ تو بہرحال اولی مسئلہ ہمشی کہ جائز نہ انت کہ یک انسانے چہ عید ءِ نماز ءَ چہ پیسرتر وتی قربانی ءَ ذبح بکن، وتی قربانی ءَ ہلار بکن۔ دلیل ہمشی انت، چونکہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت کہ براء ابن عازب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی، من گوش داشت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ان اول ما نبدأ من يومنا هذا ان نصلي ثم نرجع فننحر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما وتی روچا مرچیگنا، منا کہ یعنی عید روچ انت، عید روچا ما چے پیما مرچی روچا شروع کنیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یبرے ما نماز وانیں، پد رندا وہدے کہ ما نمازا ہلاس کنیں، رندا کائیں وتی قربانیاں ہلار کنیں۔ فمن فعل هذا فقد اصاب سنتنا، ہر یکیا اے کارانی سرا عمل کو، ہمے وڑا کہ من نی گوشتگا، بمانا کہ آئیا سنت سرا عمل کو، سنت منی ہمیشی، منا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت علیہ الصلوۃ والسلام۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ گوشتی، ومن نحر فانما هو لحم يقدمه لاهله ليس من النسك في شيء۔ ہاں، البتہ یک انسانیا چہ عید نماز چہ پیسرتر وتی قربانی ہلار کو، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی متعلق ارشاد فرمائنی، گوشتی کہ اے خالی یک گوشتے، تو اشیا وتی لوگ مردماں دیگائے، اے تی قربانی نہ انت، بلکہ اے قربانی روا نہ بی، انچو کہ دیم حدیث تہا انشاءاللہ نی کیت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت جندب ابن سفیان البجلی رضی اللہ عنہ ارشاد فرمائنی، یک عیدیا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ اتیں علیہ الصلوۃ والسلام قربانی روچا، عید روچا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ لہتے مردماں، فاذا اناس قد ذبحوا ضحاياهم قبل الصلاة، لہتے مردماں وتی قربانی، وتی براک چہ عید نماز چہ پیسرتر ذبح کتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای منظر دی، پیغمبر صلی اللہ علیہ وسلم آئینی ای کار دی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم رندا ارشاد فرمائیں تو گوشتی کہ من ذبح قبل الصلاة فليذبح مكانها أخرى، ومن كان لم يذبح حتى صلينا فليذبح على اسم الله۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہر یک انسانیا کہ عید نماز چہ پیسرتر وتی قربانی ذبح کو، وتی قربانی ہلاری کو، فليذبح مكانها أخرى، آئی آ قربانی روا نہ بیت، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت کہ آ قربانی جاگہ ترا دگہ یک نوکی قربانی اللہ راہ ہیرات کنگی انت۔ پرچا کہ آ اولی قربانی متعلق انت، چونکہ ما گوستگیں حدیث تہا ونتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہما انسان کہ وتی قربانی چہ عید نماز چہ پیسرتر ہلار کنت، آ گویا کہ گوشت تو وتی لوگ مردمانی واسطہ پیش کو، اے قربانی نہ انت۔ قربانی ہمیشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت کہ عید نماز چہ رند بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخصیا عید نماز چہ پیسرتر وتی قربانی ہلار کو، آ ای جاگہ دیگ قربانی ہلار بکنت۔ و انگا یک شخصیا دنگا تا وتی قربانی ہلار نہ کتن، چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت و آدگہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، فليذبح على اسم الله، آ اللہ ناما بگریت تو وتی قربانی ذبح بکن، پرچا کہ انی عید نماز ہلاس انت۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم تہا کہ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ من ذبح قبل الصلاة فليعد، ہر یک انسانی وتی قربانی چہ عید نماز چہ پیسرتر ہلار کو، یک انہ ذبح کو، فليعد، ای جاگہا دیگ قربانی ہلار کنگی ترا۔ پرچا کہ ہما قربانی تو عید نماز چہ پیسرتر ہلار کتگا، آ یک گوشت تو تی لوگ مردمانی واسطہ پیشی کنگا ہے، آ قربانی حساب نہ بی۔ تو ما باید انت کہ اے مسئلہ لازم بزاننت۔ پرچا کہ لہتے مردم اے سنت ء نہ زان، لہتے مردم اے کارا، اے فعل ء نہ زان۔ تو اے بہرحال اولی مسئلہ یا۔ اور نی ما کائیں وتی دومی مسئلہ ء نیمگا کہ قربانی ء وقت کجام ٹیما شروع بیت تو کجام ٹیما ہلاس بی، معنی کہ کجام روچا شروع بی، کجام روچا ہلاس بی۔ دراصل حقیقت ہمشی کہ اے یک اختلافی مسئلہ علماء کرام درمیان، بلے ہو یک اختلافی مسئلہ۔ جمہور علماء انچو کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ اور امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہم اجمعین، اشانی مذہب و اشانی قول ہمش انت، قربانی سے روچاں، یکی قربانی اولی روچ انت، عید روچ انت، اور ایام تشریق دو روچ، بمعنی کہ 10 تاریخ، مسلمانی ماہ 10 تاریخ، 11 تاریخ، 12 تاریخ، اشانی کرا قربانی ہمیں سئیں روچاں۔ اے اولی قول ء۔ دومی قول ہمشیں کہ قربانی ء وقت شروع بی عید اولی روچا دا کہ ایام تشریق ء آخری روچا تک، بمعنی کہ ایام تشریق ء آخری روچے مغرب ء چہ پیسرتر، روچ ایر روگ ء چہ پیسرتر، اے چاریں روچ قربانی ء روچاں۔ اے روچاں اگاں یک انسانے قربانی بکنت، اشانی کرا جائز انت۔ اور اے کئی قول انت؟ اے امام شافعی مذہب انت و ہمے وڑا شیخ الاسلام ابن تیمیہ و لہتے سلف صالح اور ہمے وڑا امام ابن القیم، امام شوکانی، شیخ ابن باز و شیخ ابن عثیمین رحمۃ اللہ علیہم اجمعین، اے ہمشانی قول انت۔ اور اشانی دلیل ہمشیں کہ حضرت جبیر بن مطعم رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، كل فجاج منى منحر وكل أيام التشريق ذبح۔ اے مسند الامام احمد حدیث انت۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، أيام التشريق أيام أكل وشرب وذكر لله عز وجل۔ تو اے بہرحال علماء کرامانی اقوال تاں اے مسئلہ متعلق۔ و ہنچو کہ ما گوشتگا کہ اے یک اختلافی مسئلہ علماء کرامانی درمیانا۔ اولی قول ہمشا کہ قربانی سے روچ انت، مسلمانی ماہ 10 تاریخ و 11 تاریخ و 12 تاریخ، اے اولی قول۔ دومی قول ہمشی کہ قربانی چار روچاں، مسلمانی ماہ 10 تاریخ، 11 و 12 و 13 تاریخ۔ یکے جست کن ما کجام سرا عمل بکنیں، کجام قولا بزیریں؟ واللہ اعلم، عزیزان محترم، احتیاط تقاضا ہمشیں کہ انسان ہمے چیزا کوشش کن کہ اولی روچا وتی قربانی اللہ راہ خیرات بکن، وترا چہ اختلاف چہ بکش۔ دائما ما ہرچ موضوع تہا گوشیں کہ وہدے کہ اختلافی مسئلہ کہ عزیزان محترم، وترا چہ اختلاف چہ بکش۔ دوئیں قول کہ ہستاں علماء کرامانی، اے دوئینانی کرا دلیل ہست۔ آیانی کرا ہم دلیل ہستے صحیح بخاری، صحیح مسلم ہے، اشانی کرا ہم دلیل ہستے صحیح مسلم ہے۔ و انسان دائما کوشش کن، انگا چہ انگا علماء کرامانی درمیان اختلافی بیت، و اختلاف صحابہ کرامانی زمانگا بیتا رضی اللہ عنہم اجمعین، و ہمے وڑا علماء کرامانی درمیان در روچ مرچی کہ اختلافات ہستاں، لیکن انسان دائما ہمے چیزا کوشش بکن کہ وترا چہ اختلاف چہ بکشی۔ اے نہ کہ انی یکے بوشی کہ ما دومی قولا زیراں، قربانی چار روچا پندا بے ایام التشریق آخر روچا وتی قربانی ذبح بکن۔ آ گوشی بلے ہاں ما دومی قولا زیراں، انکہ را دلیل ہاں، ما ترا گوشی مسئلہ نہیں، لیکن تو وترا باید چہ اختلاف چہ بکش منی عزیز۔ تو انسان کوشش کن کہ وتی قربانیا عید اولی روچا اللہ راہ خیرات کنت۔ ہاں البتہ کہ انسان انگا معذور بی، وتی قربانی آیا ٹیم نہ رست کہ وتی قربانیا ہلار بکن، اولی دوئیں روچا، اولی سئیں روچا، پہ چاریں روچا، ایام التشریق آخر روچا انگا آیا قربانی چہ روچ ایر روگا چہ پستر اللہ راہ خیرات کو، گوشی مسئلہ نہیں انشاءاللہ، پرچا کہ معذور انت۔ لیکن بہتر و شتر و افضل تر عزیزان محترم ہمیشی کہ انسان وتی قربانیا عید اولی روچا اللہ راہ خیرات بکن، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ بیتا صلی اللہ علیہ وسلم۔ و ہمے وڑا یک کسانی مسئلہ ہست کہ آیا جائز انت کہ یک انسانی وتی قربانیا شپ ٹیما ہلار بکنت، معنی کہ روچا یہ ٹیم نہ رست، بیتکا کہ مصروفا ڈیوٹی آیا یا کہ نہ ہرچ کاری تہا مصروفا، بہرحال اشی واسطہ جائز انت کہ آ وتی قربانیا شپ ٹیما اللہ راہ خیرات بکن۔ بلے ہو منی عزیز، جمہور علماء قول ہمشین، انگا یک انسانی وتی قربانیا شپ ٹیما ہلار بکنت و یا اللہ راہ خیرات بکن، آ روا بی انشاءاللہ، جائز انت، اشتا انشاءاللہ ہچ حرج و ہچ مسئلہ نیست۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ء۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔